مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ترکی ہم پاکستان ءِ وڑا ناشرکاری نشانگ جوڑ بوتگ۔ ترکی ءُ پاکستان برات ملکاں، ناشرکارانی مذہب نیست۔ امن پسند کمیونٹی ءَ ناشرکاری ءِ ہلاف ءَ ہواریں حکمت عملی جوڑ کنگ ءِ ضرورت انت۔ ناشرکاری ءَ پروش دیگ ءِ واستہ چاگرد ءِ ہمک طبقہ ءَ قربانی دیگی انت۔ نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ بیگواہیں مردمانی جیڑہ بلوچستان ءِ مستریں جیڑہ انت۔ نیشنل پارٹی چہ اولی روچ ءَ بیگواہیں مردمانی جیڑہ ءِ سرا گپ کنگ ءَ انت۔ بیگواہیں مردمانی جیڑہ مزنیں انسانی المیہ انت۔ حق دو تحریک ءِ ننداک ءُ زہرشانی ءَ یک ماہے سرجم۔ مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ سرکار ءُ انتظامیہ ہمے سرپد بیت کہ نوں ما دم برتگ، بلے ما سرکار ءَ گوشگ لوٹیں کہ ما دم نہ برتگیں ءُ ناں کہ ننداک ءَ ہواریں مردم نزور بوتگاں۔ مئے لوٹ در آئینی لوٹ نیاں۔ بلوچستان ہائی کورٹ ءَ گیس پریشر ءِ کمی ءُ لوڈ شیڈنگ ءِ بابت ءَ آئینی درخواست ءِ گوشدارگ۔ بلوچستان ہائی کورٹ ءِ جسٹس نعیم اختر افغان ءُ جسٹس عبدالحمید بلوچ ءِ سروکی ءَ کیس گوشدارگ بوتگ۔ درخواست گزار نذیر آغا ایڈوکیٹ ءُ ایدگہ آمدگس ءَ پیش بوتگاں۔ وکیل ءَ گوشتگ کہ شکارپور ءِ مین جنکشن ءَ گیس پریشر گیش کنگ بوتگ، بلے کوئٹہ ءُ بلوچستان ءِ ایدگہ دمگاں گیس بیگواہ انت۔ بنجاہی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ میان استمانی روتاک بلومبرگ ءِ ردا پاکستان ءِ دیوالیہ بوگ ءِ 10 درسد گمان انت۔ من ہمے گوشاں کہ پاکستان ءِ 10 درسد دیوالیہ بوگ ءِ گمان ہم نیست۔ دیم ءِ یک سالے ءَ پاکستان ءِ دیوالیہ بوگ ءِ امکانات کم تریں سطح ءَ سر بوتگ۔ راولپنڈی پولیس ءَ پی ٹی I ءِ سروک نبشتہی دروشم ءَ سیکیورٹی کڈنی ءِ بابت ءَ سہی ءُ سرپد کتگ۔ پولیس ءَ گوشتگ کہ عمران خان بلٹ پروف جیکٹ گورا بکنت۔ عمران خان گاڑی ءَ چہ ڈن ہم در مئیت۔ اے کڈنی نبشتہی دروشم ءَ ڈپٹی اسپیکر پنجاب اسمبلی واثق قیوم ءَ دیگ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ من ہمائی سیاست ءَ اتکگاں، منی جان ءَ ہترہ انت۔ نوں من ءَ مرگ ءِ ترس نہ انت۔ ارش ءَ پد دوبر لانگ مارچ ءَ ہوار بوگ ءِ واستہ بے تاہیر آں۔ زہرشانی کنگ مئے آئینی حق انت، پرچا کہ دزانی ٹولی مئے سرا مشگ بوتگ۔ ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءَ گوں چین ءِ سفیر نونگ رونگ ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ دوہیں ملکانی نیام ءَ اقتصادی ءُ مالیاتی پڑ ءَ دو نیمگی سیادیاں گیش کنگ ءِ سرا گپ ءُ تران بوتگ۔ ہزانگ ءِ وزیر اسحاق ڈار ءَ پاکستان ءِ ہار ءِ تباہیانی بابت ءَ چینی سفیر بریفنگ داتگ۔ اے درگت ءَ انفراسٹرکچر، کشت ءُ کشار ءُ ایدگہ پڑ ہار ءِ سبب ءَ سرجم ءَ تباہ بوتگ انت۔ British deputy high commissioner and director trade برائے پاکستان سارہ مونی ءَ گوادر ءَ جی ڈی اے ءِ تر ءُ تاب کتگ۔ ڈائریکٹر فنانس گوادر ڈویلپمنٹ اتھارٹی طارق عزیز لاسی ءَ برٹش ڈپٹی ہائی کمشنر گوادر smart port city master plan ءُ جی ڈی اے منصوبہانی بابت ءَ تفصیلی بریفنگ داتگ۔ نصیر آباد ءِ مہلوک زند ءِ درستیں بنکی آسراتی ءَ زبہر۔ نصیر آباد ڈویژن صوبہ ءِ گرین بیلٹ ءِ نام ءَ زانگ بیت، بلے پہ مہلوک ءَ ہچ وڑیں آسراتی نیست۔ ہستیں ہور ءُ ہار ءَ نصیر آباد گیش پشت ءَ دور داتگ۔ جان سلامتی ءُ وانگ زانگ ءِ آسراتی ءَ ہوار پہ مہلوک ءَ ہچ وڑیں آسراتی نیست۔ کلات ءِ سارتی ءِ زور ءِ گیش بوگ ءَ گوں گیس بیگواہ، بازیں دمگ ءَ گیس ءِ میٹر جتگ اَنت، اے میٹراں چہ مہلوک ءَ ایوک ءَ بل گرگ بیت، بلے گیس ءِ جند نیست۔ دومی نیمگ ءَ گیس نہ بوگ ءِ سبب ءَ ایل پی جی گیس ءِ سیرے 250 ءَ بگر داں 300 کلدار ءَ بہا بوگ ءَ انت۔ خاران ءَ سراوان روڈ سیاہ پاد مال ءَ ٹرانسفارمر ءِ سچگ ءِ سبب ءَ دمگ ءِ مہلوک لین ءَ زبہر۔ خاران سٹی سراوان روڈ سیاہ پاد مال ءِ ٹرانسفارمر سیمی رندے سچگ ءَ انت۔ ٹرانسفارمر ءِ سچگ ءِ سبب ءَ دمگ ءِ مردم گوستگیں بازیں روچ ءَ لین ءِ آسراتی ءَ زبہر۔ اسٹیٹ بینک ءَ مانیٹری پالیسی ءِ جار جتگ۔ اسٹیٹ بینک ءِ رد ءَ شرح سود ءِ گیشی ءَ پد 16 درسد بوتگ۔ دومی نیمگ ءَ تیوگیں ملک ءَ ہفتگ ءِ بنیاد ءَ گران نہادی ءِ شرح 0.48 درسد گیشی ریکارڈ کنگ بوتگ۔ یک ہفتگے نیام ءَ 19 چیزانی نہاد ءَ گیشی ءُ نو چیزانی نہاد ءَ کمی بوتگ۔ سیون ءَ ہار ءِ سبب ءَ منچر جھیل ءَ آپ کشگ ءِ واستہ جتگیں کٹ انتظامیہ ءِ نااہلی ءِ سبب ءَ انگت ءَ بند کنگ نہ بوتگ۔ چرشی سبب ءَ دمگ ءِ جاہمنند ءَ ہوار درآؤکیں مردم جنجالانی آماچ انت۔ جہلم ءَ گیس ءِ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک تکانسر۔ گیس نہ بوگ ءِ سبب ءَ لوگانی تہا زالبولاں ورگ گرادگ ءَ ہم جنجال پیش آیگ انت۔ دومی نیمگ ءَ بازار ءَ ہوٹل ءَ ہم ایل پی جی گیس کارمرز کنگ بوتگ۔ 15 سیر ءِ سلنڈر ءِ گیس 3300 کلدار ءَ سر بوتگ۔ حیدرآباد ءَ سارتی ءِ زور گیش بوتگ، بلے لین ءِ لوڈ شیڈنگ کم نہ بوتگ۔ حیسکو ءِ نیمگ ءَ شہر ءِ بازیں دمگ ءَ بے جاریں لین ءِ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک تکانسر۔ سارتی موسم ءَ ابید ہم کساس 12 کلاک ءِ لوڈ شیڈنگ کنگ بوگ ءَ انت۔ پاکستان ءَ ہار ءَ اثرمندیں مردمانی بحالی ءِ منصوبہ ءِ لاگت 51 درسد ءَ گیش۔ چرشی سبب ءَ دیمے 3 سال ءَ پاکستان ءَ میان استمانی ڈونر ایجنسی ءُ وام دیوکیں ملکانی نیام ءَ 13 ارب ڈالر رسگ ءِ گمان انت۔ پاکستان ءَ بحالی ءِ واستہ کساس 10 ارب ڈالر ءِ ضرورت انت۔